سلیمان علیہ السلام دے 99 بیویاں ہن۔ ہک مرتبہ آپ نے فرمایا، میں رات کوں اپݨی 99 بیویاں دے کولوں دورہ کریساں اور سب دا ہک ہک لڑکا پیدا تھیسی، تو میݙے اے سب لڑکے اللہ دے رستے وچ گھوڑیاں تے سوار تھی تے جہاد کریسن۔ مگر آکھݨ دے وقت آپ نے انشاءاللہ نہیں آکھیا۔ غالباً آپ اس وقت کہیں ایہو جہے کم وچ ہن جو اے خیال نہیں رہیا۔ انشاءاللہ کوں چھوڑ ݙیوݨ دا اے اثر تھئے، صرف ہک عورت حاملہ تھئی ہے، اوندے کولوں وی ہک ناقص الخلقت ٻچہ ڄمے۔ حضور خاتم النبیین صلی اللہ علیہ وسلم نے فرمائے، اگر حضرت سلیمان علیہ السلام نے انشاءاللہ آکھ ݙتا ہوندا تو انہیں سب عورتیں دے لڑکے پیدا تھیندے، او سب اللہ دے رستے جہاد کریندے۔ بخاری شریف۔ قرآن مجید اللہ تعالیٰ نے ایں واقعے کوں اجمالاً ٻہوں مختصر طریقے تے اس طرح بیان فرمائے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ وَلَقَدْ فَتَنَّا سُلَيْمَانَ وَأَلْقَيْنَا عَلَىٰ كُرْسِيِّهِ جَسَدًا ثُمَّ أَنَابَ۔ قَالَ رَبِّ اغْفِرْ لِي وَهَبْ لِي مُلْكًا لَا يَنبَغِي لِأَحَدٍ مِّن بَعْدِي إِنَّكَ أَنتَ الْوَهَّابُ۔ یقیناً اساں حضرت سلیمان علیہ السلام دا امتحان گھدا، اوندی کرسی تے ہک بے جان بدن کچا ٻچہ سٹ ݙتا۔ ول انہیں اللہ دی طرف رجوع کیتے، عرض کیتس، اے میݙا رب، میکوں بخش ݙے اور میکوں ایہو جہی بادشاہی عطا فرما جو میݙے بعد کہیں واسطے مناسب نہ ہووے۔ یقیناً توں ٻہوں زیادہ ݙیوݨ والا ہیں۔ قرآن دی ایں آیت، ایں واقعے توں سبق ملدے۔ مسلمان کوں لازم ہے آئندہ واسطے کم کرݨ دا ارادہ کرے تو انشاءاللہ ضرور آکھے۔ اینکوں چھوڑ ݙیوݨ دا انجام سراسر نقصان، ناکامی اور محرومی ہے۔ غور کرو، سلیمان علیہ السلام جو خداوند کریم دا پیارا نبی، بے مثال بادشاہ وی ہے، مگر اوں لاشعوری دے طور تے انشاءاللہ تعالیٰ چھوڑ ݙتا۔ تو اوندا مقصد جو اعلیٰ درجے دی عبادت ہئی، او وی پورا نہ تھیا۔ او ایں ڳالھ تے نہایت متاسف، رنجیدہ تھی تے اللہ دی طرف رجوع تھئے اور اپݨی مغفرت دی دعا منگݨ لڳے۔ بھلا اساں تساں گناہگاریں دا کیا ٹھکاݨا ہے؟ اگر اساں تساں انشاءاللہ آکھݨ چھوڑ ݙتا تو ساݙا کیا حال بݨسی؟ ضرور یاد رکھو، کیونکہ اللہ تعالیٰ نے اساݙے نبی کریم صلی اللہ علیہ وسلم کوں قرآن مجید وچ وݙی تاکید دے نال اے حکم ݙتے، آئندہ واسطے جو کم کرݨ دا آکھو تو پہلے ضرور انشاءاللہ آکھیا کرو۔ اللہ کریم نے قرآن پاک وچ فرمائے، وَلَا تَقُولَنَّ لِشَيْءٍ إِنِّي فَاعِلٌ ذَلِكَ غَدًا إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ وَاذْكُر رَّبَّكَ إِذَا نَسِيتَ۔ اے پیغمبر، ہرگز کہیں ڳالھ کوں نہ آکھیں جو میں کل اے کریساں، مگر اے انشاءاللہ ضرور آکھیں۔ اپݨے رب کوں یاد کریں جݙ توں بھل ونڄیں۔ انشاءاللہ لازمی ہے۔ جو اساں کم کروں، آکھوں انشاءاللہ اے کم کریسوں۔ اچھا کم ݙیکھوں، ماشاءاللہ آکھوں۔ خوشی ہووے، الحمدللہ آکھوں۔ ݙکھ پریشانی، کوئی چھوٹا وݙا نقصان تھیوے، انا للہ و انا الیہ راجعون۔ اے اساݙی زبان تے، یعنی ہر مسلمان دی زبان تے اے لازمی ہووݨا چاہیدا۔ دعا کرو اللہ تبارک و تعالیٰ عمل دی توفیق عطا۔ آمین۔ آمین۔ یا اللہ۔ واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم۔ آمين. لا تجعلنا فتنة للقوم الظالمين ونجنا برحمتك من القوم الكافرين. إلهي بجاه نبيك المصطفى ورسولك المرتضى، قلوبنا من كل وصف وباعدنا عن مشاهدتك. ذا الجلال والإكرام. اللهم صل وسلم.